ہمیشیں گلیں راج، ما ٹیکسی ہائر کو، یعنی انچیں سسٹمے ہستیں کہ یعنی ڈائریکٹ تو بجنے، ڈائریکٹ ٹیکسی ما ٹیم ٹیم کیت۔ اور ما روگا ایں۔ بازار چابہار ایں۔ ادا یعنی گرمی سک زیادہ ایں۔ پدا اچھا نمب ایں، نمب وجہ چہ گرمی زیادہ بیتیں۔ اور زیادہ تی دلا توسینی۔ اوڑا ہائر باں، مرد نشتہ بس تو اپلیکیشن بجاں، ڈائریکٹ گوشی ما کجام جاگہ اور ترا کجا روگی، چچو زر بی، چچو سجیں سسٹم ترا گوشی۔ ایران۔ چابہار، چابہار۔ ہاں، دریائیں۔ سوبگی نوں واب بوتگیں۔ انوں کم سبارگے پروگرامے کتگ و در اتکگیں۔ ہوت پل مئے ادے مقصد آئیگے چی ہوت پل؟ او ہوت پل۔ ہاں۔ مئے ادے آئیگے مقصد۔ اچھا۔ ہاں۔ نان کدی وریں؟ نان ہے ریسٹورنٹ ہے۔ اچھا۔ ریسٹورنٹ مکران۔ ہاں؟ یہ ریسٹورنٹ دیکھیے، پاکستانی والا۔ پاکستانی۔ یہ کوچہ، دریائے کوچہ، اڑے دریائے کوچہ گوشنتی؟ اور باز خوبصورتیں نظارگی۔ اور آ دیما لانچ مانچ ہاں۔ بچک مچک جان شودگا آیاں۔ ما ہم بوکے وارتیں بلے ما آدی شمارا دیاں۔ منا دریا ءِ کرا چون ترسی زناں۔ اور آ لانچیں۔ آ پورٹ ہے نا؟ جیٹی ہیں یعنی گوشت کنے۔ ہاں۔ اسپورٹ چابہار ہے ہمیشی یعنی۔ اور اے لانچ ہاں۔ زبردست ہے۔ بس یک کمی ہے کہ ما گرماگا اتکیں، گرماگا اے دریا ءِ تپش، اف، او۔ چابہار ءِ دریا ایں۔ من نزاناں روچ دیما، من نزاناں گاڑی چون در آیگا ایں۔ بلے بہرحال نظارگی سک وش ایں۔ اے نیمگا بھی دریا ایں۔ دریا مست و طوفان ایں، بوجیگ واجہ اللہ ایں۔ گونڈل چار انت، گونڈل۔ روگیں بے دریا ءَ۔ اچھا۔ ہمے شجا آتکیں گوادر، گوادر آتکیں۔ گوادر رنگاں چابہار۔ کرے گونا بھائی۔ کرے ماہی۔ اور باز وش چابہار نظارہ۔ بس کم کوئی گرمی، کہ انو گرماگیں سک جون جولائی۔ شاید دریائے کوچہ گوشاں منی حالا۔ نرمیں دریائے۔ برار سک باز وش۔ نظارہ زبردست۔ اے وجہ لانچ ہاں۔ مزنیں، مزنیں لانچ۔ ہاں۔ چاش، یکے روگیں۔ یکے روگیں۔ اچھا سنبھالے، اے ساد کے رمبے مبے ہو۔ اچانک ما بگیشی سادیا، گڑا اے جاگہ سک جول انچو نہ ایں، بلے گہینی مردماں۔ او بھائی، نو ہمیشی۔ نی بھائی شی۔ چہ سنگت چون در کنگا۔ لانچ ادا درکن سک ٹکڑاؤ مکڑاؤ وراں۔ پرچہ شن در کنگ سک گرانی۔ پرچہ اے گوات کشی لانچ وسرا رواں۔ کر کشاں۔ نی سنگتا ہمشن در کنگ۔ نماز جاہ مرچی جمعہ۔ نماز آخر پش کپتیں۔ دوئیں رکعت دگہ وانی مسافری ہیں۔ دریائیں اور گپ نہ کنے۔ ہاں۔ آئی کجا شو؟ اے باریں۔ اے کیپٹن کمرہ ایں؟ بجلی ہے۔ واہ، اڑے کیپٹن کمرہ۔ اے کجا پہ دریا ریزا؟ نرینانی؟ ہاں۔ برو باریں، ویڈیو بگر۔ ڈاکو والا۔ ڈاکو والا۔ ارے، یہ وڑا مگر چوشی بگر۔ گرگی؟ السلام علیکم، گلیں راج، ہر کجا وش و سلامت باتے۔ یہ لانچ زورگا 3 ملیارڈ دا۔ اور ہمیں لانچ میں اسٹنگ سک دوست 2 کروڑ، 2 کروڑ۔ او بھائی، اور نو پارٹی روگا کجا؟ ماہی کے کاروبار ہے۔ ماہی کے کاروبار کجا کنی؟ ہاں؟ کجا علاقہ؟ عمان، مسقط، دبئی، بحرین، یورپی کنٹریاں۔ چلو واجہ ما شتیں۔ شما بدانے شما کار۔ وش تو۔ کمپاس ہمیں لوکیشن ءَ چہ رواں، یعنی کجا نیمگا روگا ہے، کجا ساؤتھ روگا ہے، یورتھ روگا ہے، نارتھ روگا ہے، شاؤتھ روگا ہے۔ ہاں؟ آپ چی ترینو؟ آپ ہمشی ترینو نا، اور اشی اتر گوشی کو نا۔ انو 160 ہے نا؟ راول بھائی، ڈیوری سے کی نا۔ جی ہو۔ یہ ہوٹلیا ایک مرغ گوشت، بریانی ہے، ایک گوک ہے، وائٹ کڑائی ہے، اور یہ سلاد ہے، اور یہ پیپسی ہے، اور پیماز سلاد ہے، نبی بدار ہیں، اور پول ہیں، دلاور ہیں، اور ارے نان شمے گار وارتا اور واک کنگائیں۔ مرچی بزاں چابہار وت من جنت ہے، مرچی کے حساب بزاں گوات کشگیں۔ چابہار مستر مصیبت شے کہ گوات نہ کشی، نمب بھی سایہ بند کن۔ میں، ہاں، جو کمرہ ہیں ما آؤ دا ہا بلڈنگ سرائیں۔ تو ما کم کہ واک کنگیں، ہوٹل یا شتگیں۔ زبردست واک بیگیں۔ فٹبالی ہے۔ منا تقریباً 96، 98 یاد آئے امارات۔ اور مرچی امارات کجا سریں؟ ما 19 پیدا بوتگاں امارات۔ تو لوکیشن ہمیں وڑیں۔ ہاں، اڑے شما آ نیمگا دور کتا۔ گڑا اشیں کہ نی شر بی۔ دگہ 30 سال بعد ملک میں اوں ترقی کنا۔ چابہار بی بی، مکران بی بی، تربت بی بی، تربت۔ تربت مانا قبر۔ شامی واسطہ گرم ہے نا۔ مرچاں بلوچاں نام کیچ کا کیچ۔ سے کیچ دوریں پانسگے پیچا۔ میں بینک کارت ملی۔ اوہ۔ وش ایں بلے سک انو، سک وش ایں، گوات کشگ ایں، سک وش ایں۔ او، ادا بچا لین لگتا، ادا دگہ ہڑتال مرتال ایں، ادا مدا نان سرا مسئلہ ایں۔ پتہ شان لوگا نان پچک تامل نہ کن۔ نانوائی نان ہم سستا رسی۔ اور لین سرا ترا نان رسی، ہر کس نانا گیوتی رو۔ سرسبزیں بلوچستان، شادابیں بلوچستان، منی شیریں مزارانا، منی شیریں مزارانا، نازیناں بلوچستان ءَ، نازیناں بلوچان ءَ، نازیناں بلوچستان۔